.com. Ice Devils. Tornado. ارجع واسمعهم، هم يسبون، وينهم؟ انا بيهم، ما يرتاحون الا ينجلدون. ابو علوة ناوي عليهم. ارجع واسمعهم، هم يسبون، وينهم؟ انا بيهم، ما يرتاحون الا ينجلدون. ابو علوة ناوي عليهم. ابو علوة اضرب راسك بكف من حديد، الخلاك تنبح كالكلب وتسقط على الارض كالشهيد. صاحبك الخلاك وحيد، انا ذابحه من الوريد، هي هذه الرجوله، يرجف من كلمه تهديد. هي شكل بني بوم، تعال يا سارق ال flow، كل ما تعلي راسك فوق انا بدي انزله، وبرجلي ادعسه وبكورساتي هزئوه. بس قل لي شنو شعورك يوم من عندهم تسرقوه؟ بطل حركات الدلع وهالصفات الانثويه، يوم تغني انا احسك عليك العاده الشهريه. لا تقول لي مستر قطو وتحسسني انك الخارق، شنو فائده الرابر يوم ينكشف هو سارق؟ حالك حال الوزير اللي ضاع من ايد السلطه، يعني ضاع من عين الكل وصابه براسك جلطه. لك جريمه، انت محسوب ويا اعداد السكان، لانك حالك حال الكلب، يعني تعتبر حيوان. ارجع واسمعهم، هم يسبون، وينهم؟ انا بيهم، ما يرتاحون الا ينجلدون. ابو علوة ناوي عليهم. ارجع واسمعهم، هم يسبون، وينهم؟ انا بيهم، ما يرتاحون الا ينجلدون. ابو علوة ناوي عليهم. كل مرة ادعس خصومي وما شفت اللي يقدرني، كل مرة اضحك عليهم، بالنهاية انت تطلع لي. كل مرة ادعس خصومي وما شفت اللي يقدرني، كل مرة اضحك عليهم، بالنهاية انت تطلع لي. خلصنا من العبط، نجي الحين الوقت الجد. طولت لسانك علي ولازم اخلي لك حتى بهالصراع لك بدون دخول التجارب. الجندي ما يرتقي الا هو يكون محارب. كتاب الرحمة اليوم ترى عندي انطوى، شبعت الدم اعدائي وعمري منهم ارتوى. معلوماتك بالراب صفر ويبي لك صيانة، عقلك محتاج فرمته قبل لا يفوت اوانه. تبي تحلل شخصيتي وصاير من الاشقياء، ولك حدسوا عن تحليلي حتى الاطباء. انعمت الابصار، لا تظل محتار، ترى خلفك الموت وقدامك الحصار. حسستني يا المسيون ان اللي ضدي ديمكس، اقطعك باسناني واسوي منك remix. مستر نيو خلها ببالك، راحت كلية رهينة. ابو علوة من جديد راح يشوفك تحدينا. كل مرة ادعس خصومي وما شفت اللي يقدرني، كل مرة اضحك عليهم، بالنهاية انت تطلع لي. كل مرة ادعس خصومي وما شفت اللي يقدرني، كل مرة اضحك عليهم، بالنهاية انت تطلع لي. ها خلها ببالك، يعني راحت عليك. وانت جيت للموت برجليك. رديت من جديد في البطولة، ما اخذها اللقب بسهولة. اللي يتنفس اهتك عرضه، مستر نيو شوفني الرجولة. رديت من جديد في البطولة، ما اخذها اللقب بسهولة. اللي يتنفس اهتك عرضه، مستر نيو شوفني الرجولة. لفت على ابواب الجحيم وشبت النار، تورنيدو وابو علوة شكله والاعصار، يعني على راسك بوم قنبله نوويه، توجهك للصراع وللنزاعات الحربيه. اصعد عليك بسهوله واعتبرك لي سلم، اعيشك الاجواء كانك تمثل فيلم. انا level اوي حر وابد ما دنق راس، تبي تفوز علي قل لي على اي اساس؟ تبي تحدي شريف وتوجه لي دعوه عامه، من هسه انا اقول لك وطي راسك كالنعامه. انت مجرد ريموت وانا اللي اتحكم فيه، يعني على المزاج تتقلب واللي براسي اسويه. كلامي اتدون هنا وصار لكم دستور، تبي اتكلم عليك ولا اكشف المستور؟ سويت انا العجايب وخليت الكل محتار، الكل يسأل هالسؤال بالبطولة شو اللي صار؟ رديت من جديد في البطولة، ما اخذها اللقب بسهولة. اللي يتنفس اهتك عرضه، مستر نيو شوفني الرجولة. رديت من جديد في البطولة، ما اخذها اللقب بسهولة. اللي يتنفس اهتك عرضه، مستر نيو شوفني الرجولة. يعني راحت عليك. راب عربي. .net.